نه ڪر. توکي مون چيو آهي منهنجي ٻني تي نه اچجانء. منهنجي ٻني ڪٿان آيو؟ هي منهنجي ٻني آ. تنهنجي ٻني آ، کاتو اٿئي. منهنجي ٻني آ. ڪهاڙي هڻندو اٿئي. ڪهاڙي ٿو هڻي، ڪم ڪندو اٿئي. منهنجي ٻني ڪٿي آ؟ منهنجي ٻني آ. منهنجي ٻني آ. منهنجي ٻني آ. ڇڏيو مون کي. اڄ ٻاري ڏيندو. ڇڏيو مون کي. وڃان ٿو وڃان خبر ناهي. شام جو خبر پوي. هل لڙائي ڪٿي وڃي. هڪڙو فون موبائل تنگ ڪري ڇڏيو آ. هاڻي ڪونه ڪو ايندو. السلام عليڪم سائين. وعليڪم السلام. ڇا حال آ؟ سائين ڇا حال آ؟ Welcome بي خبر ڪيئن اچڻ ٿيو؟ سائين هاڻ تان منهنجي ٻني هو. ها. پاڻي جو ڀرايو تان هاڻي خبر آ خبر آ منهنجي ٻني هو هن تان هو سدائين تان ايندو هوس تان هاڻي خبر آ ڪو هي ڪڻڪ پي ٿو پاڻي ڀرايو همراهه آيو چي ٻني منهنجي آ. ڪير آيو؟ سائين مولو. اڇا. ها. پر سائين ڪنٽينٽر سان پوء مرڪزي هڪ باري وڏا مشين وشين پٽي اڇلائي پئي تان پوتا ۾ ٿا وري. ۽ ڳالهايانس ٿو. صحيح. مون کي تان ڳالهائي تان مون کي گهرايو ٿا. ڏسون ٿا پوء شام جو فيصلو ٿيندو. ها نه نه توکان انصاف ٿيندو. چوان ٿي نه بس تون ڀلي وڃ آئون ڳالهايان ٿو. ٺيڪ آ. ها. ٿورو جي مولي کي سڏ ڪري اچ. مولي کي سڃاڻيندو نه؟ ها. ها پوء سڏ ڪري اچ. السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آ؟ خوش خير يار. حال هيلو گار يار جو ڇا جهڙا ٻيڙا. ڀلي آئون هاڻي وڃان. ها پر تون وڃ. ها وڃي هليو خبر. ڇا آهي جهيڙو ڪئي منڪر خان تنهنجي ٻانهن آيو مان چئي مون سان جهيڙو ڪئي. وڏيرا هي ٻني اسان جي آهي مون وٽ کاتا وندا پيل آهن هن کي چئي چئي ٿڪو آهيان هي ٻني کان نڪري ئي ڪونه ٿو. بابا هو غريب آ ائين ڪيئن ڪندو. بابا هو غريب ڪونهي وڏي ليمي کي مون چيو به آهي ٻه ٽي چڪر منهنجي ٻني تي نه اچو وري جيڪو آهي سو اچن ٿا زوري ڪري پوء نيٺ مون کي جهيڙو ڪرڻو پيو. مون وڏيري خبر کي فون ڪئي هئي ان کي مون دانهن ڏنو آهي. اڇا. ڀلي توهان به اچو شام جو ڀلي گڏجي فيصلو رکو. صحيح آ بابا وڙهو نه اسان فيصلو ڪنداسين کٻڙ کي آئون کٻڙ سان آئون رابطو ڪندس. صحيح آ. توهان فيصلو ڪرايون ٿا وڙهجو نه في الحال ٺيڪ آ. ٺيڪ آ مون کي چاهيو ٿا. ٺيڪ آ ٺيڪ آ ڀلي. صحيح آ منهنجي پارت اٿئي سڃا ٽرڙا آهن انهن وٽ ڇا آهي منهنجي پارت اٿئي اڌ تنهنجو اڌ منهنجو گڏجي کائينداسين. ها پوء ٺيڪ آ اهڙو ڪو جگاڙ ڪيو. ها ٺيڪ آ پارت هڪڙي رهي آ ٺيڪ آ. توهان ٻڌايو نه. خبر سان رابطو ڪيان پڇون ڇا مسئلو آ. آفر به ڀلو ڏئي ويو آ ملو. وڏيري خبر سدائين اهڙا ڪم ڪيا آهن. وڏيرن جا ڪم ڪهڙا، هڪڙي کي ڦاسائڻ هڪڙي غريب کي ڦاسائڻ. چلو ڏسون ٿا. هلو وڏيرا، وڏيرا ڇا حال آ؟ ڪٿي آهين؟ وڏيرا هي ننڪر مون وٽ دانهن کڻي آيو. بلو ۽ مان ننڪر وڙهيا آهن پاڻ ۾ ٻني جي مسئلي تان. ها هاڻي جيئن فيصلو رکايو آ نه. ها مون ٻنهين کي في الحال جهليو آ. مون چيو شام جو اچجو 5 بجي پوء توهان جو فيصلو آ. صحيح آ صحيح آ ٺيڪ آ پوء شام جو اچجو. ها صحيح ٺيڪ آ ٻيو خير آ. ٻڌو ملي جو ٿورو پارو ته اٿئي ڪٿي الائي ڳالهيون ٿين الائي نه ٿين. ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ هلي آ اعتزاز حسن هلي آ هيڏا. ڪري ملي کي چئي اچ شام جو 5 بجي فيصلو آ ٺيڪ آ. صبر اچن ٿا. السلام عليڪم. وعليڪم السلام. اي دار نگر خان ڇا حال آ؟ خوش خير چڱو چال. ڀائو ڇا حال آ؟ خوش خير چڱو چال ڀلو. ڇا حال آ؟ ڇا حال آ؟ ويو بابا هتي هتي ويو هتي هو پارٽي ويو ٿو هتي هتي ويو. هڪڙو ٿورو اچي ويو. نگر خان ڇا حال آ؟ سائين خوش آهيو خير آ؟ خوش خير چڱو چال ڀلو. ڇا حال آ؟ خوش آهيو؟ السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آ؟ وا ڇا حال آ؟ خوش آهين؟ خير. ابا ڇا حال آ؟ خوش آهيو؟ خير چڱو چاڪ ڀلو. ويو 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 با ويو ويو. درد ٿورو ڀئي اچي ويا آهن. وڏا ڳالهه منهنجي ڳالهه شروع ڪيو ٿورو ڪم سان. ها شروع ڪيو. ٿورو اچي ويا آهن ڀئي. پر توهان ۾ فريادي ڪير آ؟ سائين آئون. فريادي تون آ؟ ها ننگر خان پهرين ڳالهه تون ٻڌاء پوء. سائين اسان جو خير آ. توهان کي خبر آ سائين ٻني هئا وري مون يڪو سائين داسي آيو تي چندي ۾ ڀڄائي ڇڏي. وري ڪلهه مون جي ٻي ڪوشش ڪيو پاڻي هلايو به. ته هيء اچانڪ اچي ڏيڪو بند ڪيائين. مون چيو، ڇا لاء جي ٻني منهنجي آ. سائين مون وٽ کاتو آ ٻني جو، جيڪو ٻني وسايو وسائي ڪري ڏينداسين. سائين ان مون کان گهري ويو، مون ڌڪ هنيائين. پير ۾ به پورا پٽي سڀ هليو ويو. رومال وڏو سائين جي ديدار. ۽ پوء اتي توهان وٽ موقع واردات تي ڪير هو ويهڻ جيڏي مهل؟ ڇا نه سائين، مون سان منهنجو راڄ هو، هي پنهنجو راڄ وٺي آيو، ٻيو ڪير ئي ڪونه هو. ها. ڳوٺاڻن موٺاڻن ڇڏائي ڇڏيو. ها. کاتو اٿئي زمين جو؟ ها سائين کاتو آهي، کاتو کڻي آيس. پڪو؟ پڪو سائين. هاڻي هو ڳالهائي ته توهان وچ ۾ نه ڳالهايو. صحيح آهي. آ ملاقات تون ٻڌاء. سائين هي رڳو ڪوڙ ٿا هڻن، هي ڇا جا کاتا، هي رڳو جعلي کاتا ڪاغذ کنيو پيا گهمن، اسان وٽ کاتو آ، اسان وٽ کاتو آ، اتي منهنجي ڏاڏي اچي مينهون ٻڌيون هيون، 70 سال جيڪو ڏاڏو منهنجو هتي هو، اڃا تائين اهي مينهن جا ڇيڻا پيل آهن، اهو ايريو ئي اسان جو آ، الائي ڪيترن سالن کان وٺي هي اچ اڄ سڀاڻي اچي جاڳيا آهن، چون ٿا هاڻي هي ٻني جيڪو آ سو اسان جي آ، اسان وٽ کاتا آهن. بس تون آهستي ڳالهاء، اتان ڪري ويٺو آهين ٿورو آهستي. معنيٰ توهان چئن پنجن ڏاڏن جا واڙا آهن هتي. ها سائين اسان جو ايريو آ سالن کان وٺي. سائين هتي منهنجي ٻني آ، ڪٿان آيو آ بدن ۾ واڙا ڪوڙ ٿو هڻي. سائين ڪوڙ ٿو هڻي رڳو هي جيڪو آ سو اڃا تائين هري توهان ٻني ڏسو اڃا تائين منهنجي مينهن جا ڇيڻا پيل هوندا. هي رڳو ڪوڙ ٿا هڻڻ الائي ڪٿان وڃي وڪيلن کي 2 ٽي رپيا ڏئي جعلي ڪاغذ ٿا کڻيو اچن اسان کي کاتا ٺهيل. اسان سمجهي وياسين ڳالهيون توهان جون منهنجي ڳالهيون ختم ٿي ويا آهن. ٺيڪ آ ڳالهيون آهن اهي باقي هاڻي مڙئي وڌيڪ توهان بحث پيا ڪريو. ها پر پاڻ هلون منهنجي ڳالهه فتويٰ ڏئي جان ڇڏائين وڙهي پوندا. بابا توهان اسان کان مطمئن آهيو؟ ها ها صحيح انصاف جو ڪجو. بابا مطمئن آهيو ڀلا؟ اسان مطمئن آهيون ٻنهي کان. ها ها سائين مطمئن آهيان. ها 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 سائين بلڪل آئون مطمئن آهيان. ها ها ڀا وڏيرا هل. ها وڏيرا ها ڇا سمجهه ۾ آئي نگار ته فون تي چيو هن جي پاران هن وٽ کاتو پيل آ. اڇا ته هاڻي ڇا ڪيون؟ کاتو پيل آ هاڻي هو غريب آ هن وٽ ڇا آهي وڏيرو؟ بل تي ڪجهه ڪونه هو اتي 2 ٽي رپيا ملندئي سهي اهو مونکي خبر آ. اڇا ها ها آئون 2 ٽي چڪر اڳي ئي هنن جا فيصلا ڪيو ويٺو آهيان. پاڻ اسان کي ڪارائين ڪونه ٿو وڏيرا وٺون نه. بس پوء مڙئي بس هن تي هلي ارڙو ٿا ڪيون اسان کي سمجهه ۾ هي آيو جيڪو آ. هن وٽ ملي وٽ آهي ڪجهه ڪونه رڳو اهي ڇيڻن جو بهانو اٿس. ڪجهه ڇيڻا چئي ٿو هي ڳالهيون ڳالهين ۾ ته ملو قابو آ. بابا اهو ئي ته آهي نه ٻروچ آ نه. ٻروچ جي ڏاڏي جو واڙو مذاق ٿو سمجهي. اڇا. ڇا ڇا کان ٿا بس بهانو چريا. نئون چڱو ٿيو آهي يا. باقي تو هينئر پڳ ٻڌي آ. وٺ ڏينداسون. تڏهن ته مون توکي گهرايو، مون چيو پراڻو وڏيرو آهي، هن کي تجربو هوندو. وٺ ڏينداسون. باقي حق واري فيصلو ڪرڻو ٿي ته ننگر خان جي ٻني آهي. اڇا. مال کپي ته پوء هلي وٺ ڏينداسين. بابا هن کي ابن ڏاڏن جو زمين آهي، ڪيئن ڇڏيندو؟ تو هاڻي وڃي جعلي کاتا ٺهرايا آهن. اهو ته اهڙو ڪو نمونو ڪري. ها، جي قبول ٿيس ته ٺيڪ آهي، نه ته اٿي ويندا، وري وڃي وڙهندا، 2 ٽي ماڻهو ماري وري پاڻ ئي وٽ ايندا. ڪيڏانهن ويندا؟ ڪٿي وڏيرن وٽ ايندا، وري پاڻ وٽ ايندا، پوء ڇا ڪندا؟ صحيح. پوء اهو ڏن ڪيون ڇا ها نه؟ وٽ اهو ڏيڻو آ ته ابن ڏاڏن جي زمين آ، هن جو ڪيئن ڇڏيون؟ بس ٺيڪ آ. بس فتويٰ ئي تون ڏجانء. هلو. ٻڌائين واهه فتويٰ ٻڌائين. نه وڏا تون ٻڌائين. ها ٻڌايان. ها ها تون ٻڌائين. ضرور مطمئن آهن ڀئي. پار پرز پنهنجي قبر ۾ پاڻ ويندو آ. اسان کي جيڪا ڳالهه سمجهه ۾ آئي. انصاف واري ڪئي ٿي. اسان اها ڳالهه ڪئي آ، اسان سفارشي فيصلو نه ڪنداسين. صحيح صحيح. ٺيڪ آ. باقي جيڪو آ هاڻي وڌيڪ توهان کي چئو ته توهان فتويٰ ٻڌايون توهان کي اسان توهان کي اسان فيصلو قبول آ؟ فيصلو قبول آ. ها توکي اسان سائين مون کي قبول آ. ها. هاڻي ننگر خان اهو ياد رکجان فيصلي ۾ اسان توتي 7 خون چٽي وجهي سگهون ٿا. ها سائين ڪوئي غلطي هوندو آهي بيشڪ وجهي ها ڏسو نه ته مڙسن تي ويندا آهن. ٺيڪ آهي ابا مولا توتي به بلڪل اسان فتويٰ ٻڌايون. ها بلڪل ٻڌايو. هاڻي اسان فتويٰ اها ڪڍي جيڪو ڏسو زمين هو چئي پيو ابن ڏاڏن جو زمين آهي. ڏسو ٻروچ پنهنجو جيڪو سسٽم آ ان جو ابو ڏاڏو معنيٰ ان جو واڙو ته اهو معنيٰ هو مري ويندو ان جو ڪونه ڇڏيندو. ٺيڪ آ. باقي جيڪو آ تو وٽ هاڻي اهي کاتا اڄڪلهه ٺهي ويندا آهن. اهو 2 ٽي رپيا ڏي اهي ٺهي ويندا آهن. ادا مڙس جي ابن ڏاڏن جي زمين آ، اسان سان مڙس تي رکون ٿا وهنوار. وهنوار ڏيندو، ابن ڏاڏن جي زمين آ ته زمين لا اسان هن کي ٿا ڏيون. باقي نه وهنوار نه ڏنائين پوء وري انهيء باري ۾ سوچينداسين. سائين وهنوار کڻي بيٺو. ها کڻي ايندو ته هاڻي پوء اسان ڇا ڪنداسين؟ پوء هيڏو آئون زمين ڇڏي ڏيندس. پوء بابا هاڻي زمين هنن جي آهي ته اسان ڇا ڪنداسين؟ اسان جي طرفان هن کي آهي وهنوار ڏيندو. پڇو ته وهنوار کڻندو؟ وهنوار کڻي ايندء؟ ها بلڪل کڻندس. فيصلو قبول آهي نه؟ ها بلڪل زمين منهنجي آهي. سائين ڪوڙو وهنوار کڻي ٿو هي. بابا هو وهنوار لاء تيار آهي هاڻي. سائين مون وٽ ڪاغذ پيا آهن. ڪاغذ اهي ٺهي ويندا آهن. ڪير ٿو پڇي؟ سائين ڪاغذ پڪا آهن. نه بابا انهن جي ابن ڏاڏن جي زمين آ. سائين پوء وهنوار کڻي ايندو آئون هيڏو زمين ڇڏي ڏيندس. ادا پوء هاڻي اسان جي طرفان اهو ئي فيصلو ٿي. سائين توهان کي ڪجهه باسيون اٿن. نه نه ڳالهه سوچي سمجهي ڳالهه آ. اسان ڪو اهڙا آهيون ڇا؟ سائين غلط ڳالهه آ ڪو ٿو ڳالهائي توهان کي ڪجهه باسي توهان ڪجهه کاتي باسڻ جو مقصد ڇا آهي؟ باسڻ جو ڇا مقصد آ؟ سائين توهان ڏيڻ واري بابا اسان جو فيصلو اهو ئي اٿئي. قبول ڪئي ته ٺيڪ آ نه ته وڃ ڀلي. وڃي پاڻ ۾ مرندو چڙهندو آخر وري به اسان وٽ ايندو. جوان ويا مري کدڙن ٻڌا موڙ، وڏيرن جي اوطاق تي ڏٺم چمچا کوڙ، ڳاڙهي ڳوڙ تي واڙي ڳاڙها ٻوڙ وا تو جوانن جي لڏ وڃائي آ. مان وڃان ٿو سائين پوء ڪونهي فيصلو قبول هن توهان ڪوئي باسيو آ. الله اسان گهڻو ئي سوچيو. هاڻي تون ائين ڪجان 2-3 رپيا ڏئي وڃجان امتياز کي خرچو پاڻي. پيٽرول ڊيزل لا لازمي کپي. ڪيڏانهن ڏيندو اڄ مڙس ٿي ويو سڀاڻي وري اسان وٽ ويندو وري 2-3 وڃي ڏنڊا هڻيس. صحيح آ ٻني تي آيو وري هڻ. ڏاڍو آهينس نه تون. ها. بس وڃي 2-3 ڏنڊا هڻيس وري اسان وٽ ايندو ڪيڏانهن ويندو. ٺيڪ آ. ٺيڪ آ. صحيح آ. بابا هن مولي سان ملي وڃجان امتياز سان ملي وڃجان سردار سان. بابا اسان ويگو ۾ ريوو ۾ اچون ٿا انهن جو خرچ آ ائين نه ڪيو ٺيڪ آ هنن سان ملون ٿا. ٺيڪ آ. هوا وڏيرا مولا. ٺيڪ آ ها ٺيڪ آ ٺيڪ آ مان هن غريب سان ملي وڃان. ها صحيح آ.